چوکٹ ءِ دمگ کچلاک بائی پاس ءَ ایف سی چیک پوسٹ ءِ سرا ناشناسیں مردماں ارش کتگ، چرشی ءَ پد سیکیورٹی فورسز ءُ ارشکارانی نیام ءَ ترندیں تیرگواری بوتگ۔ سیکیورٹی بنشون ءِ ردا ارش ءَ دو ارشکار کشگ ہم بیتگ۔ کوئٹہ ءِ کوئلہ پھاٹک نزیک ءَ پیش اتکگیں افسوسناک ٹریفک ویل ءَ سئے مردم بیران، بازینے ٹپی۔ بنشون ءِ ردا بیران بوتگیں مردم دو موٹر سائیکل ءَ سوار ءُ گاڑی ڈرائیور ہوار اَنت۔ ویل مبینہ تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ چہ مسلم ہینڈ ءِ ریجنل ہیڈ ملک نعیم ءِ سروکی ءَ ہاسیں ڈل ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ صوبہ ءِ وشحالی، وانگ ءُ زانگ ءِ جیڑہانی سرجم ءَ گپ ءُ تران بوتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ یتیم، بے وسیں زھگانی وانگ ءُ زانگ، فلاحی ءُ تعلیمی امور آہاں گہتری، باندات ءِ پجارینگ ءِ واستہ جتا جتائیں گامگیج ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر تہران ءَ سر بیتگ، اودا ایران ءِ دری کارانی وزیر عباس عراقچی ءَ بالی پٹ ءَ آئی ءَ را وش اتک کتگ۔ I S P R ءِ ردا فیلڈ مارشل ءِ ہمراہی ءَ تہی کارانی وزیر محسن نقوی ءُ ڈل ءِ اے دگہ باسک ہم ہوار اَنت۔ چین ءِ دری کارانی وزیر وانگ یی ءُ ایران ءِ دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوشتگ کہ آبنائے ہرمز دوبر پچ کنگ میان استمانی برادری ءِ ہواریں لوٹے۔ ہالانی ردا ٹیلی فونک رابطہ وانگ یی ءَ دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوشتگ، آبنائے ہرمز تیاب دپی ملک ءِ بستار ءَ ایران ءِ وتواکی، سلامتی ءُ جائز حقوق ءِ احترام کنگ بیت۔ کشمور ءِ سبزی منڈیانی مارکیٹ ءَ ڈنگی ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا ملزمان ءَ تیرگواری کتگ۔ چرشی سبب ءَ یک دکاندارے بیران۔ پولیس ءِ ردا ویل ہما وہدی پیش اتکگ، وہدے سلاہ بندیں ملزمان دکان ءِ ڈنگی ءِ کوشش کتگ۔ مزاحمت کنگ ءِ سرا ملزماں تیرگواری کتگ۔ جیکب آباد ءَ تیرگواری ویل ءَ جنینے ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا اے ویل تھانہ آباد ءِ سیمسر مہر شاہ ءِ نزیک پیش اتکگ۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ ویل مبینہ وڑا زر ءِ جیڑہ ءِ سرا بوتگ۔ آئی ءَ پد ویل ءَ پد ملزم تچگ ءَ سوبمند بیتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، I am ایف ءِ گوما اعلی سطح ءِ معاہدہ بوتگ، مئی ءِ بندات ءَ ایگزیکٹو بورڈ ءِ نیمگ ءَ چہ منظوری ءِ گمان اِنت۔ واشنگٹن ءَ سٹی میکرو فورم ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ، مشرق وسطی ءِ بحران حالیہ تاریخ ءِ مزنیں سپلائی شاکس ءَ چہ یکے۔